تخت حکومت میں، میرے سر تے تاج حسینی، تے پڑھاں کیوں نہ قصیدے انہاں شہزادیاں دے، ساݙے دل تے راج حسینی۔ جنہاں دے دل تے ہے اوہی ٻولے۔ کہو سبحان اللہ۔ ساݙے دل تے راج حسینی، ٻولو، ساݙے دل تے راج حسینی ہے، تے میری نال یزید دے نہیں بݨدی، چونکہ میرا مزاج حسینی ہے۔ اڄ سنی کیوں نہ فخر کرے، ساݙا دین ایمان حسینی۔ میم موت دی آݨ ہوا چلی، لوگو وسدے شہر ویراں ہو ڳئے۔ الو ٻولدے نے سنڄیاں بیٹھکاں تے، خالی بندیاں باجھ مکاں ہو ڳئے۔ جنہاں باغاں دے ٹر ڳئے مالی، او تے سک کے ڈھینگراں وانگوں ڳئے۔ باپ جنہاں دے نہیں اس جہان اندر، گم انہاں دے نام نشاں ہو ڳئے۔ آخری شعر تے تہاݙا دل میں ویکھاں، تہاݙا مزاج ویکھاں، تہاݙا شوق ݙیکھاں تے گفتگو شروع کراں۔ عقل دی ہوش مندی ویکھو، عقل دی ہوش مندی ویکھو، تے من دی من پسندی ویکھو۔ عقل دی ہوش مندی ویکھو، من دی من پسندی ویکھو۔ نبی دے منہ تے حسین ٻیٹھے، عقل دے اندھے بلندی ویکھو۔ اچی اچی نہیں، سبحان اللہ، چس نہیں۔ عقل دی ہوش مندی ویکھو، من دی من پسندی ویکھو۔ نبی دے پچھݨ لڳا، مینوں آہدا جو توں جو حسین دا ناں لینا ہے، حسین کیݙا اچا ہے؟ آیا آکھیا تیرے کولوں تے اچی ہے۔ توں نہ من، تیری مرضی، پر اے تے یقین ہے، تیرے کولوں تے اچا ہے ہی صحیح۔ اے تے اونوں سمجھاوݨ واسطے، ورنہ میں آکھیا جو اگر حسین دی بلندی ویکھݨی ہے، کسے دی بلندی ویکھیوے درخت دی طرف، کسے دی بلندی ویکھیوے پہاڑ تے، کسے دی بلندی ویکھیوے کسے ہور اچی عمارت تے، پر حسین دی بلندی ویکھے تے نبی دے موڈھے دی طرف ہے۔ عقل دی ہوش مندی ویکھو، من دی من پسندی ویکھو، نبی دے موڈھے حسین ٻیٹھے، عقل دے اندھے بلندی ویکھو۔ قابل صد تقریر۔